الحمد لله، الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله، وكفى بالله شهيدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم تسليما مزيدا. أيها الأحباب، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يومي أراكنا يا رب جد توحيدا تكتشم ربي توحيد الربوبية وتوحيد الألوهية وتوحيد الأسماء والصفات معنى نساء والكيس سجرا والهيكا وثما والهيكا isa kanaafuu yuu gartanii wanti har'a dubbanneetiin jennu ammaa ba'ad fa haadhaa i'tiqaadu alfirqati annaajiyati almansuura ilaa qiyaami saa'a ahli sunnati waljamaaca wa huwa aliimaanu billaahi wa malaa'ikatihi wa kutubihi wa rasuulihi waalba'thi ba'da almawt waliimaan bilqadari khayrihi wa sharrihi arra isuma kana dubbanname maal jechu jecha barana inshaallah. Itiqaanni wahin yaanni kuni, wahin amantaan kuni amantaa ummataa yoomii qiyaamaa najaa bayaniiti. Rabbi najaa nu haa baasu. Ka ammoo duniyaa fi aakhiratti illee karaa rabbiitii qarqaarsa qabaniiti. Maali faqarra jiraachuu isaaniiti? haga yoomitti ilaa qiyaami saa'a haga gaafammoo qiyaamaan dhaabattootitti waammaa baata haadhihi alkalimaa yu'taa bihaa alintiqaali min asluubin ilaa asluubin aakhar ammaa baad jechaa kanaa usluuba tokkoirra wa yeroo usluuba biraatitti tarkaanfatan ammaa baad jedhan firqaanaa jiyaata jenneen suni hoo ummatatu tuuta ahlujamaa'a تأموت التي أسلمت من الهلاك والشرور في الدنيا والآخرة ورأموت غرتني شر الراء بديء الراء دقوقر الراء يك الراء نجابة جتشة دنيا اللي آخرة اللي وحصلت على السعادة ورأموت غرتني ملكاه الرتي أرقم جتشة. طيب، وهذا الوصف معقوز من قوله صلى الله عليه وسلم jechi kuni ka jenne kuni ka jechi rasuula rabbii irraa fuudhame maal jedhan laa tazaalu ta'ifatu min ummati cala alhaqi mansuura laa yadurruhum man khadalahum xattaa yaatiya amrullah rawahu albukhaari wa muslim hin deemtu ummanni tiyya haqarraan deemtu wanni tokko tokko olii gadi sachoosu jecha yeroon olii gadi jijjiiramti adeemsi gartanii yeroo biyyoo duniyaa kana keessatti mootummaa garaa garaa keessatti olii gadi jijjiiramaa kuni ummata san ummata firqaa naajiyaa mansuuraa san olii gadi sachoosu jecha hiyyummaan achirraa sachooftu dhiibbaan achirraa sachooftu jibbaan achirraa sachooftu yookaan mootu adeemsi siyaasaa gargaraa achirraa sachoosu waan rabbii waan qabataniif rabbii waan qabataniif rabbitti waan amananiif hayyee sanirratti immoo ni gargaarama jedhan nabiyyi rabbii ummata gargaarama jedhan sanirratti warri ololo gargaraa irratti ofuu sun hin danda'u maaliif rabbitu gargaara sammallattoon maali isaan hin darru jechaadha namni isaan ganelle namni isaan ganallee isaan dararuu hin danda'u haguma ofii bade badeet eegas yoof jedheetti gattaa almansuura achaan sun hoo ummata qarqaaramuudha kan sun hoo almu'ayyadati alaamana haalafahaa ummata ammoo qarqaaramu jechaadha warra faallaa isii dhaabarratti irratti warra qarqaarame hin jifatu jecha ahlusunnaa jechaa gabbu abaradha ahlusunnaa jechaa
ور اموتو غرتي رب براكر كارمو ور فالا جراد ابتر كر كارمانيت ور فالا جراد ابتسوني هنجي فتامي اهل السنة كن هنجي فتجتشو لكن سنة الله في هذا الكون التي سلمت من الهلاك الى قيام الساعه حقا في قيام الابدوت اي مجيء ساعه موتهم بمجيء الريح التي تقبض روح كل مؤمن سنا حقا في قيام الساعه جان حقا في الليس الهوتتي الليسكم كغاف قيام ابدون درت هو غاف الروح مؤمن بيتا كيساغورته ور قيامان رت دابت اموتو انسان رت فيتي قيامان ومساعات التي يكون بها انتهاء الدنيا فهي لا تقوم الا على اشرار الناس قيامان اموتو ور شر رت ملي نما برا رت دابت ويتمو منك يسا غرتي غداني تيجري ور شر غبت دابت لما في صحيح مسلم اكو صحيح مسلم كيس دبتي تيجري لا تقوم ساعة حتى لا يقال في الأرض الله الله يا من دابت حاجة غندر دنيا كان كيستي نمني الله الله جل كيسا سدوتي أغني كيسا أمي سدوتي يا من دابت نبي ربي تران وروى الإمام الحاكم إمام الحاكم مدبة من حديث عبد الله بن عمرو رضي الله عنهما حديث عبد الله بن عمرو رضي الله عنهما رب سن رحاجالته وفي ويبعث الله ريحا ريح الريح ريح المسك ربي هيرغا يا مارا بوندرت اللي ستوكو كورغار سا شتو فكاتو ومسوها مسو الحرير ارغاسا نمو وسوكا وانا كان قبط متير كان قبط انتاتي اكاريرا مججاتو فلا تترك احدا في قلبه مثقال ذره من ايمان الا قبضته ان لم تكون ما موته قرتني حسابا مثقال ذره ايمان الرا ان ايسا كسنا مجرو ان هم بيفتو مراك ساغور تشارك اللي سيغاف سنفيت يجرو ثم يبقى اشرار الناس فعليهم تقوم الساعه ايغانا نيها باور شر ابيتشان قيامان اسان رتدابتي يا من بسنت الابتيه طيب سني ور ربي وهو الايمان بالله ورتك ثم ربي جتي امنوا ملا وملائكتي والملائكه قبرو تربي تشتي امنوا وكتبي وركتاب لربي برابو ايشتي امنو كل كتبا توراة زبور انجيل فرقان صحيف انبياء ورسولي كل نموت رسولا ابن ابا سدي في كل افري ربي برا ارقم ايشتي ور امنو والبعث بعد الموت ور ايقدون اهن كان ايشتي امنو والإيمان بالقدر خيره وشره وانت ربي مرتسيتي جلئ وانا من جالة تطاتو وانا موتنا من جيب متاتو ربي الرأي يجتت ورعميتو أهل السنة والجماعة جلو اكنا برا ايمان اجاكنا ورعلماني اسلاما ويتمو فسريت جلو كرا شريعاتي انه قول باللسان واعتقاد بالجنان وعمل بالجوارح افانين اللي جتشو اركان جهنم دبن كان افانين اللي جتشو قلب اللي يادو قامان اللي دلقو بالله وملائكته وكتبه ورسله والبعث بعد الموت والايمان بقدر الخير والشر جتشان كنو اركان جهنتوني فَيَّانْتَهُ تُكُونَ مَا اِتْأَمَنُونَ يَوْغَرْ تَي جَهَنْ كَنْ اُرْغَتَكَا اِتْأَمَنَ مَلِي غَرِيكَ سَامَنِي غَرِيْلِيُسُونَ فَيَّانْتَهُ
رب تأمنوا له رب ما أمنوا يتشمانكم له كم هي كون ساوى يتجنوا هو الاعتقاد الجازم بأنه رب كل شيء ومليكه ربي نموت ورتي أوما إيه أوم اللي إيه أرقم سيسل اللي كهورته رزقي كالنافي أبيا كالنافي أوري الإرسة ربي سيجت أمنه كاكوسان أموت ونمن مرتنو إسجل التجيرات رحمة إسجل التجيرات أكوسان أموت وأنه متصف بصفات كمالي منزه عن كل عيب ونقص ربي صف كمالا مرانو وصف معنا أكوسان أموت وغرتني كل كلايا لا كل عيب تيفي كل نقص إرى جتشورا وأنه المستحق للعبادة وحده لا شريك له إني أموت وغرتني حق قلتا عبادة سكبرو إسو بيتشا قبرو أقوالا كيسا غفارا كيسا تلي إعتقادا كيسا تلي إسو بيتشا قبرو هكورتا صفافزات كيسا تلي شريكا قب أقوالا أفعالا كيسا تلي شريكا قب والقيام بذلك علما وعملا كانان دابتشونا بيكم صافي دلقان اللي الإيمان بالملائكة ملائكة تأمنوا وبال جتشونا هيكو نساما نقب ملائكة تأمنوا وشانكون هيكو نساما إنقاف جنو التصديق بوجودهم وأنهم كما وصفهم الله في كتابه ملائكة ربي نجل جتش تأمنوا أولا تولي إسانكم ربي نساني قرآن كيسا وصف سنجل جتشونا كما في الآياتين كما آيات لما كيسا تجرمي آيات ديقدمي جها إلى ديقدمي تربى سورة الأنبياء كيست عباد مكرمون يعني قورت ألفاته للربين لا يسبقونه بالقول وهم بأمره يعملون إسانن ربين درسن جتشان جتشون ما لديه وان ربين أججين وانك جتش رب التنكنن دورة تراني وانتكو جتشون دندان رب يجب إيه إيقتني هجير روجان جيتشا وقد دل الكتاب والسنة على أصناف الملائكة وأوصافهم وأنهم موكلون بأعمال يؤدونها كما أمرهم الله فيجب الإيمان بذلك كله إسانا أكو قرآن فديس من لأو ديسي تنجل إخانا من قصة ملائكة هدو توقنا وجين دلقا غرغرا كمني دلقان إساني أدان جبرائيل وحينا وأن نتوكل من سيدنا ملائكة جبرائيل وحينا هيا ميكايلو على فنة روبا قبت على فنة روبا كقل لنسا وأن يموتوا غرتني رحمة ربي سماء رنقل أوكني إسلالا كانت توكل من إسرافيلو ترمبا قبطيت اندابتا إجانو لغا دلالو همي ملتو حقومنو الدنيا إردت تقويسيو لغا دلالو للالو ما جنان ركع في الخالق أو في لالات جيرا جل جلاله جل جلاله جل جلاله عجج إيقاج رب الرح يرو إني ملتسن يو جن يتقول أمي أودو بينجنكا كنا في ملة نين أنا فات يمو كإسراء في الترنبا فاني كبته إيجان كما قمنا الله اللي ربي خالق وفي أجيب الشاي إقاجر إما رفنا ميري ومجيرو تينا دبنا ميري أيوة أما إسا كان أفو جتشا حقا درسي ودراتي تولتي دي منتي أما بموتو غرتي دسين ست الأبطاء ولالك أين آخر والسلام عليكم ورحمة الله وبركاته سنين جنة أسرت سنين الأبطاء.